مدینے دی پاک دھرتی توں السلام علیکم۔ تساں ݙیکھدے پیو مسٹر ملکو، میں ہاں ملک ندیم۔ ادا میں اس ٹائم ہاں مدینہ شریف دے وچ۔ اے پاکستانی دا ورثہ ہے، ٹینٹر، تساں گاݙیاں شاݙیاں بݨدین، ایکسیڈنٹ تھیاں ہویاں، تہاکوں میں اڄ ایندا وزٹ کرینداں اور تہاکوں وزٹ کرویندوں، ݙکھیندوں کہ گاݙیاں کیئں لڳیاں پئین، کیئں بݨدیاں پئین۔ ایسے اپݨے پاکستانی استاد صاحب کھڑے ہن۔ اے ماشاءاللہ ٻہوں ماہر ہن، ٻہوں ماہر ہن سئیں۔ انہاں دا ہک کم ہے وے سئیں۔ اے وی انہاں دے شاگرد صاحبان کھڑے ہن۔ اے گاݙیاں جیڑھیاں ڈینٹر مینٹر، اے ݙیکھو۔ اے تہاکوں گاݙیاں وی ݙکھال ݙیوں۔ اے ݙیکھو، اے لڳیاں پئین سئیں گاݙیاں۔ ٹھیک ہے نا؟ اے ݙیکھو۔ اے گاݙی تاں کھڑی ہے ویسے میݙی گاݙی۔ اے سب بݨا اے کھڑی ہے ڈالا، جیڑھا میں چھکی ودا ہوندا۔ اے ڈالا لڳا ہے، ایکسیڈنٹ تھیا ہا۔ تے اے اتھاں بݨݨ آیا کھڑے۔ اے ݙیکھو، اے ڈالا بݨدا پئے سئیں ساݙا۔ انشاءاللہ اے اڄ کل تیار تھی ویسے۔ اے ݙیکھو، اے ڈنٹر دا سامان ڈھڳ لڳا پیا دا۔ اے پورا ورکشاپ بھریا پئے۔ اے اپݨے استاد عمران بھائی ہن سئیں۔ عمران بھائی، اے ݙیکھسو سئیں، اے اتھوں دے ورکشے دے مالک وی ہن تے استاد صاحب وی ہن۔ تے ادا ہیں ویڈیو کوں لائک we کریسو، تہاݙی مہربانی تھیسے۔ کوئی کمنٹس وغیرہ دے وچ جیڑھا نا صلاح مشورہ ݙے ݙیجو کہ کیہو جئی ویڈیو بݨاؤں، بندے اساں نویں ہوں، ویڈیو بݨاوݨ اساکوں ݙاہا نہیں آندی۔ اے ہے سئیں پاکستانی اپݨے سرائیکی بھرا ہن، انہاں دا ورکشا ہے۔ اتھاں گاݙیاں ایکسیڈنٹ تھیاں ہویاں بݨیندے رہ ویندے ہن۔